محمد عرفان صاحب ٻہوں ہی سوہݨے انداز دے وچ نعت رسول مقبول پیش پئے کریندے ہن۔ ہݨ تہاݙے سامݨے میں دعوت سٹیج ݙیساں۔ انہاں دے آوݨ توں پہلے ہک تہاݙی نذر شعر کریساں کہ محبت دی منزل کوں پا کوئی نہیں سڳدا۔ ٻولو سبحان اللہ۔ تساں سارے حضور دے سݙے تے آئے ٻیٹھے ہو، کوئی ایویں کائنی آئے ٻیٹھے۔ تھوڑا اڳاں اڳاں تشریف گھن آسو تاکہ پچھوں آوݨ والے دوستاں کوں ٹینشن نہ تھیوے۔ آکھو ہاں سبحان اللہ۔ محبت دی منزل کوں پا کوئی نہیں سڳدا، محبت دی منزل کوں پا کوئی نہیں سڳدا، حقیقت ہمیشہ لکا کوئی نہیں سڳدا۔ اس محبت بھری پاک محفل دے اندر جے سݙے نہ آقا تاں آ کوئی نہیں سڳدا۔ اس محبت بھری پاک محفل دے اندر جے سݙے نہ آقا تاں آ کوئی نہیں سڳدا۔ آکھو سبحان اللہ۔ تہاݙا دل ہووے تاں اہل بیت دی شان پڑھ چھوڑاں۔ ٻولو سبحان اللہ۔ جو عشق مصطفیٰ رکھتا ہو بلالی نظر آتا ہے۔ میلاد وی ہے تے حضور دی آل دی شان وی ہے۔ جو عشق مصطفیٰ رکھتا ہو بلالی نظر آتا ہے، اور حب علی ہو جس دل میں ہلالی نظر آتا ہے۔ جو عشق مصطفیٰ رکھتا ہو بلالی نظر آتا ہے، اور حب علی ہو جس دل میں ہلالی نظر آتا ہے۔ ویسے تو جبریل بھی بڑے مرتبے پہ فائز ہے حاضر، ویسے تو جبریل بھی بڑے مرتبے پہ فائز ہے حاضر، مگر در آل محمد پہ یہ بھی سوالی نظر آتا ہے، مگر در آل نبی پہ تو یہ بھی سوالی نظر آتا ہے۔ ہݨ تہاݙے سامݨے دعوت مائیک ݙیساں بڑے مشہور ثنا خوان جناب محمد احمد صاحب کوں، او سٹیج تے تشریف گھن آون اور ساݙے دلاں کوں منور فرماون۔ صلی اللہ علیک یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ سردار جہان دا جیں ݙینہہ ہے وچ دنیا دے آیا، ہک توں سوچیں وچ تر ودیں رب آپ میلاد منایا، ہاں رب آپ میلاد منایا۔ سردار جہان دا جیں ݙینہہ ہے وچ دنیا دے آیا، ہک توں سوچیں وچ تر ودیں رب آپ میلاد منایا، ہاں رب آپ میلاد منایا۔ تیکوں خبر نی سئیں دی آمد تے کائنات تے جشن منائے ڳئے۔ ایں آمنہ پاک دے جشن دے وچ کل حور ملک سݙوائے ڳئے۔ تیکوں خبر نی سئیں دی آمد تے کائنات تے جشن منائے ڳئے۔ ایں آمنہ پاک دے جشن دے وچ کل حور ملک سݙوائے ڳئے۔ لا ریب حبیب خدا کوں مئی آمنہ جھولی پایا، ہک توں سوچیں وچ تر ودیں رب آپ میلاد منایا، ہاں رب آپ میلاد منایا۔ کائنات دی بݨ سردار ڳئے، توڑ پاک نبی دی دئی ہے۔ جݙاں ݙاچی پاک حلیمہ دی سردار کوں چاوݨ آئی ہے۔ کائنات دی بݨ سردار ڳئے، توڑ پاک نبی دی دئی ہئی۔ جݙاں ݙاچی پاک حلیمہ دی سردار کوں چاوݨ آئی ہئی۔ ہے ݙاچی سئیں کوں چایا، تھی موہری قدم ودھایا۔ ہک توں سوچیں وچ تر ودیں، رب آپ میلاد منایا۔ ہاں، رب آپ میلاد منایا۔ ایمان مکمل تاں تھیندے، پڑھ روز درود نبی تے۔ اعتراض حضور تے کیتے جئیں، ہے حیف اوندی زندگی تے۔ ایمان مکمل تاں تھیندے، پڑھ روز درود نبی تے۔ اعتراض حضور تے کیتے جئیں، ہے حیف اوندی زندگی تے۔ سݨ ڄمݨا پاک نبی دا، جئیں اپݨا منہ کمڑایا۔ ہک توں سوچیں وچ تر ودیں، رب آپ میلاد منایا۔ ہاں، رب آپ میلاد منایا۔ سردار جہان دا جئیں ݙینہہ ہے وچ دنیا دے آیا۔ ہک توں سوچیں وچ تر ودیں، رب آپ میلاد منایا۔ ہاں، رب آپ میلاد منایا۔ معمار محمدی بݨ ونڄ توں، سکھ ادب دا خاص قرینہ۔ جیندا ملک طواف کریندے ہن، ڄل ݙیکھوں شہر مدینہ۔ معمار محمدی بݨ ونڄ توں، سکھ ادب دا خاص قرینہ۔ جیندا ملک طواف کریندے ہن، ڄل ݙیکھوں شہر مدینہ۔ پرواز میلاد نبی تے جبریل بݨیا ہا دایا۔ ہک توں سوچیں وچ تر ودیں، رب آپ میلاد منایا۔ ہاں، رب آپ میلاد منایا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ درود پاک حضور دی ذات۔ ذات تے۔ سارے حیدریاں، سارے حیدریاں، اساں حیدری رہݨا اے۔ دم دم ہر ویلے اساں علی علی کہݨا اے۔ دم دم ہر ویلے اساں علی علی کہݨا اے۔ سارے حیدریاں، اساں حیدری رہݨا اے۔ دم دم ہر ویلے اساں علی علی کہݨا اے۔ نور دے پھل کولوں، وحدت دی کلی کولوں، مکھ جیڑھا موڑ لوے، او میرے پیر پھل کولوں، وحدت دی کلی کولوں، مکھ جیڑھا موڑ لوے، او میرے پیر علی کولوں۔ پاک محمد توں دس اس کی لیݨا اے، دم دم ہر ویلے اساں علی علی کہݨا اے۔ اے معصوم منڈھ لا دے معصوم ہوندن، اے شوم اونویں شوم ہوندن۔ علی دے دشمن کوں سنڳ نہیں ہوندے، عادتاں توں معلوم ہوندن۔ سارے حیدریاں اساں حیدری رہݨا اے، دم دم ہر ویلے اساں علی علی کہݨا اے۔ لالچ نہ دیوو حیدر دی پاندھی نوں، سونا کی کرݨا اے، کی کرݨا اے چاندی نوں۔ لالچ نہ دیوو حیدر دی پاندھی نوں، سونا کی کرݨا اے، کی کرݨا اے چاندی نوں۔ پیر علی ساݙا زیور تے ڳہݨا اے، دم دم ہر ویلے اساں علی علی کہݨا اے۔ مل کے نعرہ سݨاؤ، نعرہ حیدری۔ سارے حیدریاں اساں حیدری رہݨا اے، دم دم ہر ویلے اساں علی علی کہݨا اے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ رسالت۔ مل کے سݨاؤ، نعرہ رسالت، نعرہ حیدری۔ سارے حیدریاں اساں حیدری رہݨا اے، دم دم ہر ویلے اساں علی علی کہݨا اے، دم دم ہر ویلے اساں علی علی کہݨا اے۔ سارے حیدریاں اساں حیدری رہݨا اے، دم دم ہر ویلے اساں علی علی کہݨا اے، دم دم ہر ویلے اساں علی علی کہݨا اے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت۔ سید بادشاہ دی آمد تھئی ہے، سید دی شان دے وچ نعرہ سݨو، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ جشن عید میلاد النبی، سرکار کی آمد، غمخوار کی آمد، سوہݨے کی آمد۔ آخری بند نعت دا تے غور کر کے سݨݨے۔ اوں کے پہلے ہک نعرہ سݨاؤ مل کے، نعرہ حیدری۔ سارے حیدریاں اساں حیدری رہݨا اے، دم دم ہر ویلے اساں علی علی کہݨا اے۔ کمبر غلام جیندا، جیندے ہتھ مہار ہووے، منگ تینوں ݙے چھڈدے، او بھاویں لمبی قطار ہووے۔ کمبر پیغمبر غلام جیندا، جیندے ہتھ مہار ہووے، منگ تینوں ݙے چھݙدے، او بھاویں لمبی قطار ہووے۔ عشق علی ساݙے سدا دل وچ رہݨا ہے، دم دم ہر ویلے اساں علی علی کہݨا ہے۔